جے سیاسی جھنڈا چاوݨ نال دنیا اچ تیݙی پہچان تھیندی ہے، تاں اساں ایں نبی دی محبت دا جھنڈا چیندے ہیں۔ 12 ربیع الاول شریف کوں نبی دی محبت دا جھنڈا چیندے ہیں۔ یاد رکھ، جیڑھا دنیا اچ نبی دی محبت دا جھنڈا چیسی، کل قیامت دے ݙینہہ امام الانبیاء دے جھنڈے دے تلے کھڑا ہوسی۔ اتھ نبی دی محبت دا جھنڈا چا، کل قیامت دے ݙینہہ نبی دے جھنڈے دے تلے کھڑا ہوسی۔ سامعین مکرم، حضرت سیدہ آمنہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا، آپ فرمیندن جو میں اپݨے کمرے دے وچ موجود ہم، ولادت باسعادت دی رات میں ݙٹھا، اچانک میرے کمرے دی دیوار شق تھئی ہے، چار بیبیاں میرے کمرے داخل تھئین۔ میں بڑی متعجب تھئیاں، حیران تھئیاں جو اے بیبیاں دروازے توں آوین ہا، دروازے توں ہی آ سڳدیاں ہن۔ اے دیوار انہاں واسطے شق تھئی ہے، دیوار اچوں داخل تھئین، دیوار پھٹ ڳئی ہے۔ حیران تھئیاں، متعجب تھئیاں۔ او بیبیاں جیلے کمرے اچ آ ڳئین، میں ذرا پریشانی دے عالم اچ ہم۔ آوݨ آلی پہلی بی بی ٻولی، یا آمنہ، الا تخافی ولا تحزنی، اے آمنہ پریشان نہ تھی، مونجھی نہ تھی، اساں تیکوں مبارک ݙیوݨ آئیاں۔ سیدہ آمنہ فرمیندن، میں پچھا، من انتن؟ تساں ہیوے کون؟ بیبیاں آوݨ آلیاں، تساں ہیوے کون؟ علاقے دیاں نہیں وے، وسیب دیاں نہیں وے، میری تہاݙی پہلے کوئی ملاقات کائنی، میں تہاکوں ملی کائنی، ݙٹھا کائنی، کون ہیوے؟ تعارف کرواؤ۔ پہلی بی بی ٻولی، انا حواء، میں حوا ہاں۔ ݙوجھی بی بی ٻولی، انا ہاجرہ، میں ہاجرہ ہاں۔ تریجھی بی بی ٻولی، انا آسیہ، میں آسیہ ہاں۔ چوتھی بی بی ٻولی، انا مریم، میں مریم ہاں۔ بیبیاں کیویں آئیاں وے؟ انہاں آکھا، عنقریب توں امام الانبیاء دی اماں سیݨ بݨݨ آلی۔ لجپال نبی ظہور فرما تھیوݨ آلن، توں انہاں دی اماں ہیں، اساں تیکوں مبارک ݙیوݨ آئیاں ہیں۔ سیدہ آمنہ فرمینین، او چارے بیویاں ظاہری جسم دے نال میرے کمرے وچ موجود ہن، ظاہری جسم دے نال۔ جیڑھے پاک نبی، لجپال نبی دا کلمہ پڑھدے وے، سوہݨے نبی دا ناں گھن کے ٹھردے وے، ہوں لجپال نبی دی سیرت تے عمل کر۔ یار ݙیکھ، جنہاں لوکاں نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی سیرت تے عمل کیتے، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی غلامی زندگی گزاری ہے، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی محبت زندگی گزاری ہے، تاریخ گواہ ہے، انہاں لوکاں دے ناں اڄ تک زندہ ہیں۔ اڄ تک۔ داتا گنج بخش علی ہجویری، کیویں عزت نال ناں گھندے وے دادا صاحب، داتا صاحب دا گھندے وے، دل آہدے جو داتا صاحب دا ناں عزت نال گھدا ونڄے۔ بہاول حق زکریا ملتانی، شاہ رکن عالم نوری، حافظ جمال اللہ ملتانی، قبلہ عالم مہاروی، خواجہ خدا بخش خیر پوری، بابا فرید، خواجہ فرید، شاہ سلیمان تونسوی، پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ، پیر سیال، ہزاراں پیر جنہاں دا ناں آوے، دل آہدے یار انہاں دا ناں عزت نال گھنو، انہاں دا ناں محبت نال گھنو، انہاں دا ناں پیار نال گھنو۔ پتہ ہے اپݨا دل کیوں مجبور ہے انہاں پاک لوکاں دا ناں عزت نال گھنݨ؟ جیڑھا بندہ، کوئی وی بندہ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا غلام، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا دیوانہ، اپݨی زندگی نبی سئیں دی غلامی اچ گزارے، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی محبت اچ گزارے، جیڑھا بندہ زندگی نبی دی شریعت دے مطابق گزارے، ول اللہ رب العزت انہاں لوکاں دی محبت عوام دے دل اچ اجاگر فرما ݙیندے۔ ول تہاݙے ساݙے دل مجبور تھی ویندن کہ یار انہاں دا ناں۔ اڄ ݙیکھو اپݨے معاملات کتنے الجھن دا شکار ہن، اپݨا ہر معاملہ مشکل دا شکار ہے۔ ساݙیاں کھیتیاں باڑیاں اچ برکت کائنی، ساݙے کاروبار اچ برکت کائنی، ساݙے گھراں اچ خیر کائنی، ساݙے گھراں اچ بیماریاں بے انتہا ہن، اور ایسیاں بیماریاں کہ ڈاکٹر، جدید سائنس بیماریاں دی تحقیق نہیں کر سکدی پئی، تشخیص نہیں کر سکدے پئے ڈاکٹر، بیماریاں دا پتہ نہیں لڳدا کہ بیماریاں آئیاں کتھوں ہن۔ یار تاریخ چا کے ݙیکھ، نبی دے غلاماں دی تاریخ چا کے ݙیکھ، اپݨے اڄ توں 60 سال، 70 سال، 80 سال پہلے اپݨے بزرگاں دی سوانح عمری چا کے ݙیکھ یار۔ تیݙے میݙے والدین، تیݙے میݙے آباء و اجداد، انہاں بڑی سوہݨی زندگی گزاری ہے، بڑی صاف ستھری زندگی گزاری ہے۔ کیوں؟ او لوگ جن نبی دی محبت دے دعویدار ہن، تاں نبی دی غلامی اچ زندگی وی گزرے نے، زندگی نبی دی سنت دے مطابق۔ اڄ میں، کتنے دوست میݙے ٻیٹھن، بھرا ٻیٹھن، کوئی ہک بھرا میکوں اٹھی کے ݙسے چا جو اڄ میں سویرے پیر سئیں جیڑھے ویلے پہلی دفعہ پاݨی پیتے، دل اچ ارادہ کر کے پیتم جو نبی دی سنت دے مطابق پاݨی پیا پینے۔ یاد بھل ڳئے نا آپاں کوں، ݙینہہ اچ 10 دفعہ پاݨی پینے۔ جے ایہو پاݨی آپاں نبی دی سنت دے مطابق پیوں، لجپال نبی دی سنت دے مطابق پاݨی پی۔ اڄ ڈاکٹر آہدن کہ پاݨی ٻہہ کے پیتا کرو، سائنس آہدی ہے پاݨی ٻہہ کے پیتا کرو، معدے دیاں بیماریاں کولوں دور تھی ویسو۔ سائنس آہدی ہے جو پاݨی ہکے ساہ اچ نہ پیتا کرو، ساہ گھدے کرو پاݨی پیوݨ دے دوران۔ یار، ایہے چیزاں اڄ توں 1450 سال پہلے تیݙا میݙا لجپال نبی حکم فرمائے۔ میں تبلیغ نہیں کریندا ٻیٹھا، تبلیغ ہوندی ہے غیر مسلماں کوں، یاد رکھو، تبلیغ ہمیشہ غیر مسلم کوں کیتی ویندی ہے، مسلماناں کوں ترغیب ݙیوائی ویندی ہے، یاد دہانی کروائی ویندی ہے۔ میں اپݨے بھراواں کوں یاد دہانی کرویندا پیاں جو پاݨی یار روز پیوݨے، ہر صورت اچ پیوݨے، نہیں چھوڑ سڳدے پاݨی۔ پیوݨا تاں اونویں ہی ہے، جے پیوݨا ہی ہے تاں ول نبی دی سنت دے مطابق پی یار، نبی دی محبت اچ پی۔ پاݨی ترائے ساہواں اچ پیوݨ تیݙے میݙے لجپال نبی دی سنت ہے۔ پاݨی سڄے ہتھ نال پیوݨ پاک نبی دی سنت ہے۔ پاݨی ٻہہ کے پیوݨ امام الانبیاء دی سنت ہے۔ پاݨی پیوݨ توں پہلے بسم اللہ شریف پڑھݨ تیݙے میݙے نبی دی سنت ہے۔ انہاں سنتاں کوں اپناؤ یار، آپاں دور تھیندے وینے ہیں۔ آپاں غیر مسلماں دیاں روایات، رواج اپنائی وینے ہیں، لیکن جیڑھے شریعت دے مطابق ہن، شریعت دے احکامات ہن، انہاں کوں اساں چھوڑی وینے ہیں۔ تاریخ گواہ ہے جو جنہاں لوگاں نبی دی غلامی زندگی گزاری ہے، نبی دی سنت دے مطابق زندگی گزاری ہے، نبی دی شریعت دے مطابق زندگی گزاری ہے، نبی دی محبت وچ زندگی گزاری ہے، کائنات دی ہر شے انہاں دی غلامی کیتی ہے۔ اور اڄ وی کائنات دی ہر چیز تہاݙی غلام بݨݨ واسطے تیار کھڑی ہے۔ فقط اپݨیاں زندگیاں تبدیل کرو، نبی دی غلامی زندگی گزارنا شروع کرو۔ نبی دی محبت اچ کہ لوگ، صحابہ نبی نال محبت کیویں کریندے ہن، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نال کیݙی محبت کریندے ہن، کتنی محبت کریندے ہن۔ ہک حدیث، اوندے بعد سلام پڑھدے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام جیڑھے ویلے مسجد نبوی شریف وچ جلوہ آرا تھی وینا، تشریف فرما تھی وینا، غلام سارے اٹھی کھڑے تھیندے ہن، استقبال کریندے ہن۔ نبی سئیں دا صحابہ استقبال کریندے ہن، جو آقا علیہ الصلوٰۃ والسلام جلوہ آرا تھی ڳئے ہن، سارے اٹھی کھڑے تھیندے ہن۔ کوئی دست بوسی کریندا پئے، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے ہتھ مبارک چمدا کھڑے، کوئی قدمین شریفین کھڑا چمدے، کوئی نعلین کھڑا تھی کے چمدا کھڑے۔ لجپال نبی نال محبت ایݙی کریندے ہن۔ ہک ݙینہہ آقا علیہ الصلوٰۃ والسلام مسجد نبوی شریف وچ جلوہ آرا تھئے، تشریف فرما تھئے، مسجد بھری پئی ہا، جتیاں والی جگہ تک صحابہ ٻیٹھے ہن۔ آقا علیہ الصلوٰۃ والسلام جو تشریف فرما تھئے، سارے صحابہ اٹھی کھڑے تھئے، سارے صحابہ۔ روایت اچ آندے جو آقا علیہ الصلوٰۃ والسلام تشریف گھن آئے، صحابہ ملدے وی ڳئے، رستہ وی ݙیندے ڳئے، سرکار منبر تے جلوہ آرا تھئے، منبر رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تے۔ حدیث شریف اچ آندے، مسلم شریف دی حدیث پیش کریندا پیاں، جو آقا علیہ الصلوٰۃ والسلام جیلے منبر تے تشریف فرما تھی ڳئے، صحابہ سارے کھڑے ہن۔ صحابہ جیویں استقبال اچ کھڑے تھئے، اونویں کھڑے ہن۔ سرکار جیلے جلوہ آرا تھی ڳئے، تشریف فرما تھی ڳئے، نبی سائیں ݙٹھا جو غلام کھڑے ہن، سرکار حکم فرمایا، صحابہ، قوموا واجلسوا، جیڑھے کھڑے وے سارے ٻہہ ونڄو، جیڑھے وی کھڑے ہن سارے ٻہہ ونڄو۔ غلاماں حکم دی تعمیل کیتی، سارے ٻہہ ڳئے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام، حدیث شریف وچ آندے، 4 گھنٹے سرکار خطاب فرمایا، 4 گھنٹے وعظ فرمایا، 4 گھنٹے دیوانے ٹک ٹکی ٻدھ کے چہرہ والضحیٰ کوں ݙیہدے رہ ڳئے۔ اپݨیاں اکھیں وی ٹھریندے رہ ڳئے، اپݨا سینہ وی سرکار دے سوہݨے سوہݨے ملفوظات توں منور کریندے رہ ڳئے۔ 4 گھنٹے، 4 گھنٹے بعد آقا علیہ الصلوٰۃ والسلام ارادہ فرمایا جو ہݨ محفل برخاست کیتی ونڄے۔ سرکار حالی اٹھݨ دا ارادہ فرمایا، صحابہ پہلے اٹھی کھڑے تھئے۔ اوئے اساں ادب سکھے نبی دے غلاماں دی بارگاہ اچوں، صحابہ دی بارگاہ اچوں۔ صحابہ ول اٹھی کھڑے تھئے۔ رستہ ݙتونے، سرکار آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ نعلین صحابہ پیش کیتی، سرکار نعلین مبارک پا کے مسجد نبوی توں ٻاہر سرکار قدم رکھا۔ ڳلی دے وچ آپ دا ہک غلام تھوڑا جیہاں اڳاں کر کے لکڑی دی ڳنڈھڑی سر تے چئی ٻیٹھے، ٻیٹھا۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام اپݨے غلام کوں ݙٹھا جو لکڑی دی ڳنڈھڑی وی سر تے چئی ٻیٹھے، ٻیٹھے تھیا۔ سرکار اوندے نزدیک تشریف گھن ڳئے۔ سرکار فرمایا، غلاما، چوکھی دیر تھی ڳئی تیکوں اتھاں ٻیٹھے ہوئے؟ سرکار پچھا جو چوکھی دیر تیکوں تھئی ہے اتھاں ٻیٹھے ہوئے؟ اوں عرض کیتی، یا رسول اللہ، جیڑھلے تساں حکم فرمایا نا، قوموا واجلسوا، جیڑھے کھڑے وے ٻہہ ونڄو، سئیاں اوں ویلے دا ٻیٹھا۔ جیڑھے ویلے حکم فرمایا تساں جو جیڑھے کھڑے وے ٻہہ ونڄو۔ سرکار فرمایا، اللہ دا بندہ، میں تاں او حکم مسجد آلیاں واسطے ݙتا ہا، جو مسجد آلے لوگ میرے استقبال اچ میرے غلام کھڑے ہن، میرا حکم انہاں واسطے ہا جو جیڑھے کھڑے وے ٻہہ ونڄو، ٻاہروں آلیاں واسطے کوئی پابندی تاں نہ ہا۔ اوں آکھا، لجپالا، غلام تہاݙا ہووے، حکم تہاݙا کناں اچ پووے، سݨ کے حکم عدولی کرے، ول او غلام کیا ہے؟ سرکار عرض کیتا، اچھا، اے لکڑی جو سر تے چئی ٻیٹھیں؟ اوں عرض کیتی، یا رسول اللہ، لکڑی چا کے لنگھدا پیاں ہم اتھاؤں، تہاݙا حکم آ ڳئے، ٻہہ ڳیاں۔ سرکار فرمایا، لکڑی تاں لہا کے رکھیں ہا۔ اوں عرض کیتی، یا رسول اللہ، لکڑی لہا کے رکھݨ کرݨ تے اتنی دیر اچ موت آ ونڄے ہا۔ یار، اڄ لوگ صحابہ دے ناں دیاں تنظیماں بݨائی ودن، صحابہ دے ناں دیاں تنظیماں بݨا کے چندے کٹھے کریندے ودن۔ کݙاں تساں صحابہ دی محبت ہی ݙٹھی ہے جو نبی نال صحابہ محبت کیݙی کریندے ہن، نبی دی تعظیم کتنی کریندے ہن؟ کݙاں صحابہ، آقا علیہ الصلوٰۃ والسلام حکم فرمایا صحابہ کوں آ کے معراج توں، جو میں معراج کر کے آیا، میں اتھوں مسجد حرام توں مسجد اقصیٰ تک ڳیاں، جنتاں دی سیر کیتی ہے، سدرۃ المنتہیٰ تے ڳیاں، لامکاں تے ڳیاں۔ صحابہ اڳوں عرض کیتی، آمنا وصدقنا، سئیاں جو تساں فرمیندے پئے وے، حق فرمیندے پئے وے۔ اوئے اڄ توں کھڑ کے اعتراض کریں، نبی دی بارگاہ اچ، نبی دی شان اچ بے ادبی کریں، گستاخی کریں۔ حضرت امام ابو یوسف رحمۃ اللہ تعالیٰ علیہ، وقت دا امام، قاضی القضاۃ عراق دے، اسلامی دنیا دے سب توں وݙے قاضی، جج سب توں وݙے، سپریم کورٹ دے جج، آپ ہارون الرشید دعوت دا اہتمام کیتا۔ بڑی وݙی دعوت، بڑے امراء، امیر کبیر، گورنر، تمام علاقیاں دے سݙ گھدے، جتنے وی امراء ہن، ساریاں کوں دعوت ݙتی۔ کئی سلطنتاں دے بادشاہاں کوں دعوت ݙتی۔ لوگ کٹھے تھی ڳئے، دعوت دا اہتمام تھی ڳیا، کئی قسم دے کھاݨے تیار تھی ڳئے۔ حضرت امام ابو یوسف وی مدعو ہن اوں دعوت دے وچ، آپ وی جلوہ آرا تھئے، تشریف فرما تھئے۔ حضرت امام ابو یوسف، امام ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ دے پہلے شاگرداں اچوں ہن۔ آپ مجلس اچ ٻیٹھن، خلیفہ ہارون الرشید دا ہک کوئی خاص وزیر ہا، مشیر ہا۔ او ٻیٹھے ہن، ݙو لوگ مشیر آپس اچ گفتگو، گپ شپ کریندے ٻیٹھے ہن۔ ہک ٻئے کنوں پسند ناپسند پچھدے ٻیٹھے ہن۔ اوں پچھا، میاں، تیکوں کیڑھی کیڑھی شے کھاوݨ پیوݨ اچ پسند ہے؟ اوں ݙسا، اوں آکھیا، جی میکوں فلانی شے پسند ہے، فلانی شے پسند ہے، فلانی شے پسند ہے۔ اوں پچھا، تیکوں کیڑھی شے پسند ہے؟ جیڑھا خلیفہ ہارون رشید دا خاص مشیر ہا، خاص وزیر ہا، اوندے کولوں پچھا۔ اوں آکھیا، یار، باقی تاں ساریاں چیزاں میکوں پسند ہن، ہک کدو شریف پسند کائنی۔ سامݨے امام ابو یوسف ٻیٹھے ہن۔ آپ فوراً حکم فرمایا، فتویٰ ݙتا جو اے بندہ دائرہ اسلام توں خارج تھی، دائرہ اسلام توں خارج تھی ڳئے۔ تجدید ایمان ہی کرے، تجدید نکاح ہی کرے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام کوں جیڑھی شے پسند ہووے، ہووے کلمہ پڑھݨ والا، اکھواوے مسلمان، نبی سائیں دی پسند کوں ناپسند کرے، مسلمان تھی نہیں سڳدا۔ دائرہ اسلام توں فارغ ہے، دوبارہ کلمہ پڑھے، تجدید ایمان کرے، تجدید نکاح بھی کرے، نکاح بھی ختم تھی ڳیا۔ او ہݨ بادشاہ دا وزیر ہا، مشیر ہا خاص، بھڄا بادشاہ کول، او سئیں مہربانی فرماؤ، مولوی صاحب تاں فتویٰ لائی ٻیٹھے، دائرہ اسلام توں ہی کڈھی ٻیٹھے، نکاح ہی ختم کیتی ٻیٹھے۔ مہربانی فرماؤ، کوئی رعایت تاں کرے۔ ایکوں آکھو، کوئی تھوڑی جئی رعایت کرے۔ بندے سارے امیر، وزیر، مشیر ٻیٹھن، ٻیٹھے ٻیٹھن، کیا آکھسن؟ خلیفہ ہارون الرشید آیا حضرت امام ابو یوسف دی بارگاہ اچ، سئیں مہربانی فرماؤ، کوئی رعایت کرو، اپݨا خاص بندہ ہے۔ آپ فرمایا، ہارون الرشید، ہر معاملے دے وچ کمپرومائز تھی سڳدے، نبی دی محبت تے کوئی کمپرومائز نہیں۔ جیڑھا شخص نبی دی محبت دے خلاف نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی پسندیدہ چیزاں کوں نال اختلاف کرے، مسلمان نہیں، دائرہ اسلام توں فارغ ہے۔ ایکوں آکھو تجدید ایمان کرے، تجدید نکاح کرے۔ او یار، صحابہ، تابعین، تبع تابعین، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نال ایݙی محبت کرن، توں نعرے ہی صحابہ دے لاویں، تنظیماں ہی صحابہ دے ناں دیاں بݨاویں، تے نبی دی محبت کنوں ایݙا دور ہو۔ بہرکیف، اللہ رب العزت اساکوں اپݨے لجپال نبی دی محبت عطا فرماوے، نبی سئیں دیاں سنتاں دے مطابق زندگی گزارݨ دی توفیق عطا فرماوے۔ خالق کائنات میرے بھراواں دی، دوستاں دی، بانیان محفل دی اے عقیدت، محبت، عشق، اور جتنے بھی میرے بھرا حاضرین محفل گرمی دے وچ اپݨا ٹائم، اپݨی مصروفیات وچوں اللہ تے اوندے پاک محبوب دا ذکر خیر سݨݨ واسطے جتنی میرے بھرا، دوست، بزرگ، ٻال، نوجوان ایں محفل وچ حاضر تھئن، مالک کائنات سارے دیاں جھولیاں اپݨے محبوب دے میلاد دے لنگر نال بھر ݙے۔ اور رب العالمین بانیان محفل دی اے عقیدت، اے محبت، اے عشق اپݨی بارگاہ وچ منظور و مقبول فرما۔ اور انہاں دے گھراں دے اُتے رحمتاں دا نزول فرما، خصوصی کرم فرما۔ اور جتنے بھی نعت خوان، قراء حضرات، بالخصوص قبلہ قاری صاحب، آپ محفل دی زینت ہن۔ اللہ رب العزت ساریاں دے علم وچ، میں سمیت، میں ہک طالب علم دی حیثیت نال حاضر تھیاں۔ حاضری قبلہ ابا جی حضور دی آئی، میرے سر دے تاج سید السادات، فخر السادات، فخر الاولیاء حضرت پیر سید محمد عنایت اللہ شاہ صاحب، میری خوش قسمتی ہے کہ میں آپ دا بیٹا ہاں اور میرے اُتے خاص کرم ہے میرے مالک دا کہ ایسی عظیم ہستی دے گھر میکوں پیدا فرمائس جو میرا سر بھراواں اچ کھڑے تھی کے سر فخر نال بلند ہن۔ آپ تشریف آوری ہے آپ دی، آپ حاضر تھیوݨا ہا، بامر مجبوری آپ دی صحت ناساز ہے، دعا فرماؤ خالق کائنات آپ دا سایہ اساں ساریاں دے سراں تے قائم و دائم رکھے۔ رب العالمین آپ کوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ میں آپ دی جگہ تے حاضری پیش کرݨ آیا، اگر کوئی کوتاہی، کوئی غلطی بندے کنوں تھی ویندی ہے تاں میری اصلاح وی کریسو، میرے واسطے دعا وی فرمیسو جو مالک کائنات اپݨے پاک محبوب دے نعلین پاک دے صدقے اپݨے والدین دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ۔